بلوچستان گوستگی صوبائی وزیر پاکستان پیپلز پارٹی گوستگی راشونو سنگور ٹک کے سروک ڈاکٹر ایدر بلوچ آدینگے روچام لندنا بیران بتگ آئی میت استنبول ترکیا چا دوشنبے صوبہ کراچیا آرگ بتگ او پدا کراچیا ایمبولنس کنگو آئی انکین شیطم تربتا آرگو کلو کسارت کنگ بتا آئی نماز جنازہ آئی انکین شیطم پہ قبرستان وانگ بت نماز جنازہ گوستگی سروزیر ڈاکٹر عبد المالک بلوچ گوستگی سیکٹری محسن بلوچ گوستگی سیکٹری علی احمد بلوچ گوادراچا گوستگی نگران وزیر میر نوید کلمتی بی این پی رہنما میجر جمیل احمد دشتی میر قاسم دشتی گوستگی ڈی سی ممتاز بلوچ آل پارٹیز کیچ کنوینر کان محمد جانو کیچ گوادر پستینی اورماڑا لسبیلاو ایدگا دمگاچا سیاسیو چاگردی شخصیت او سرکاری افسران ریٹائرڈ بیوروکریٹسو ایندگا مردم مدنی کچیا ساڑیتا نماز جنازہ پد نیشنل پارٹی کارمسترو گوستگی وزیر اعلیٰ ڈاکٹر عبد المالک بلوچا ڈاکٹر ایدر بلوچے شخصیت و عظمت سرا گپ گتو گشت کے ڈاکٹر ایدر صاحب بے مرگ مسرفت بھی کہ نہ صرف یہ خاندان ہے یا پرچے مام ہے یہ خاندان ایسیوں نہ صرف پما بلکہ یہ پورے علاقے واسطہ مدنی تاوانی ڈاکٹر ایدر صاحبہ وتی زندہ راست گشی انسان دوستی وہ وتی خدمت گوازیں تھا چاہے زا ڈاکٹری کو تھا یہ خدمت کو تھا او آئیے آری پی پرت وجمیر کنر آئیے برات وجمیر دوست محمد میں علاقہ مستر مردم بتگاں اور ڈاکٹر ایدر صاحبہ اما پہ مکی آئیے پتا یہ علاقہ خدمت کو تھا آئیے ہمیں خدمت کو تھا وانندہی مردمی بتا سکیں راست گوش و دیم گوشیت کیچ معلوقہ ادا مرزی ڈاکٹر ایدر بلوچ ایمانداریو راج دوستی سرا آئیارا کراج عقیدت پیش کت بلال بہار وش نیوز تربت